شاکر زامرانی ءَ یک شیلڈے دئیگ بی۔ والنٹیئرز ءَ گوں دزبندی کہ واجہ شاکر زامرانی ءِ شیلڈ ءَ ہم آئی ءَ بدئینت۔ مئے مراگش ءَ مئے سوسائٹی ءِ کہ ہما دوستاں کہ آناں بندات کتا سوسائٹی، اے وھد ءَ مراگش ءَ ساڑی نہ انت، بلے ما آہاناں ماریں، واجہ نادر قدوس، واجہ گلزار گچکی، اشرف محمود، ظاہر حسین، واجہ شمس الحق کلمتی، وحید نور و ایدگہ واجہ آ وتی دزگٹیانی سبب ءَ اتکش نہ کتا، بلے آہانی مہر و واہگ گوں ما گون انت گوں۔ واجہ شمئے لک لک منت۔ گوستگیں کارمستر و اے وھدی انتظامی مجلس ءِ باسک واجہ داؤد کلمتی ءَ شیلڈ ءَ دئیگ ءَ انت۔ من گوں واجہ اسحاق رحیم ءَ دزبندی کناں کہ آ بیئیت و ڈاکٹر غفور شاد ءَ چہ سوسائٹی ءِ نیمگ ءَ شیلڈ ءَ پیش بکنت۔ اسحاق رحیم۔ من گوں واجہ عارف حکیم ءَ دزبندی کناں، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کارمستر دوم، کمک کارمستر دوم، آ واجہ بیت ڈاکٹر صادق صبا ءَ پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ شیلڈ ءَ بدنت۔ واجہ عارف حکیم۔ من گوں واجہ ظریف زدگ ءَ دزبندی کناں کہ آ بیئیت بلوچی زبان ءِ جوانیں گشندہ واجہ نصیب مزار ءَ چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ شیلڈ ءَ پیش بکنت۔ و اے مراگش ءِ انتظامی کارانی برجمینگ و سرجمینگ ءِ سجہیں ڈبہ ءَ وتی کوپگ ءَ زوروکیں مئے دوست، مہروانیں دوست، واجہ گلزار دوست ءَ گوں دزبندی ایں کہ آ اسٹیج ءَ بیئیت و واجہ ظفر اکبر ءَ گوں دزبندی ایں کہ آ بیئیت واجہ گلزار دوست ءَ چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ شیلڈ ءَ بدنت۔ ظفر اکبر۔ شمئے لک منت واجہ۔ اصغر ثنا، مئے نمیرانیں گشندہ عبداللہ ثنا ءِ بچیں، مرچی آئی ءَ عبداللہ ثنا ءِ یات تازہ کت اے دیوان ءَ۔ مبارک قاضی ءِ یک زہیروکے۔ بالیں کندیلاں پدا بندے چراگے من دلا، بلکیں مگسکے سر بجن، بلکیں مگسکے سر بجن، تئی شیشمیں بالاد ءِ پلانی سرا، بلکیں کپوتے بے دہاں کوکو بکن، بلکیں بشیزارنت چرت چو بلبلا، گندے چراگ بالو ببنت، شپ چو چراگا تلوسیت، کریاب دل پروانگیں، بے سد و بود و زانگیں۔ بزوری۔ گڈسرا من، بلکہ گڈسر نہ، صادق صبا ءَ چہ پد من بلوچی زبان ءِ نامداریں گشندہ کہ آسمی بلوچ ءَ گوں دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیا۔ اسحاق رحیم ءَ گوں دزبندی کہ واجہ حاتم ایاز ءَ شیلڈ ءَ بدنت۔ حاتم ایاز کہ استیں میوزک ءِ یک دوستداروکیں مردمے، چہ کپر ءَ اے مراگش ءَ اتکا و آئی ءِ ہردا مزنیں یک گنجے است، کوہنیں زیمرے کہ بازیں سوت ءُ گانا آں کہ گار ءُ بیگواہ آں۔ مئے زہیر نال یک گروپے است کہ آئی ءِ توکا وہد وہد ءِ سرا واجہ ایاز حاتم شان شعر چنگ و تالان کنت۔ ما بلوچی زبان ءِ نامداریں شاعر، وتی دوست، منی سنگت، ءُ بلوچستان اکیڈمی ءِ گوستگیں کارمستر ارشاد پرواز ءَ وش اتک کنیں دیوان ءَ، آئی ءِ منتوار ایں کہ آ ساڑی دیوان ءَ۔ ارشاد جان، تئی منتوار آں۔ ما چہ بلوچی میوزک سوسائٹی ءِ نیمگا بلوچستان اکیڈمی کہ ہر وہدا گوں ما گون انت و آئی ہمکاری و آئی مہر، واجہ ڈاکٹر غفور شاد ءِ، واجہ عبید شاد ءِ سلاہ و سوج، آئی ٹیم ءِ ہمراہداری گوں ما ہوار انت۔ بلوچستان اکیڈمی ءِ شیلڈ ءِ دستگرگ ءِ ہاترا ما بلوچستان اکیڈمی ءِ جنرل سیکرٹری واجہ شکر اللہ یوسف ءَ گوں دستبندی کناں کہ آ بیایت وتی شیلڈ ءَ دست بگیت چہ خلیل تگرانی ءَ۔ اے دیوان ءِ تہا مئے بلوچی لبزانک ءِ، مئے زبان ءِ مزنیں سر نشتگ انت۔ واجہ یوسف عزیز گچکی صاحب چہ ہما بیگاہی ءَ نندانک ءَ نشتہ و مارا گوش دارگا انت، گشندہاں گوش دارگا انت۔ اے مئے واسطہ یک بلاہیں شرف انت و دلبڈی انت کہ کماشیں یوسف عزیز گچکی مئے دیوان ءَ ساڑی انت و مارا گوش دارگا انت۔ من گوں واجہ یوسف گچکی ءَ دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیئیت و واجہ اسحاق رحیم ءَ گوں دزبندی کناں کہ مئے کماشیں لبزانت، زبان زانت، شاعر، نبشتہ کار، پٹ ءُ پولکار واجہ یوسف عزیز گچکی ءَ شیلڈے بدنت۔ شیلڈ ءَ چہ پد یک دو کہ شیلڈ انت، ما پدا دیوان ءِ گڈی نیمگ ءَ رویں و مئے دیوان ءِ براہ واجہ شاکر علی زامرانی ءَ پدا توار جنیں کہ آ مئے زہیروکاں مئے دیوان ءَ زیبا کنت۔ تو واجہ یوسف عزیز گچکی ءِ ہواری ءَ مئے کسیں جتا جتائیں شعبہاں چہ سیادی داروکیں واجہ پروفیسر، ڈاکٹر، وکیل، انجینئر واجہ طاہر حکیم صاحب ءَ من گندگاں کہ بیگاہی ءَ نشتہ مئے دیوان ءَ گوشدارگ ءَ۔ واجہ طاہر حکیم صاحب ءِ منتوار ایں کہ شما مئے دیوان ءَ بہر زورت ءُ مارا شرپ بخشت۔ ما واجہ اکرم دشتی صاحب ءِ منتوار ایں کہ مئے دیوان ءَ اتکگ، واجہ گوں دزبندی کنیں کہ اسٹیج ءَ بیت چہ سوسائٹی ءِ نیمگ ءَ واجہ داؤد کلمتی ءَ یا شیلڈے دنت۔ اودا میر اکرم دشتی صاحب، واجہ اکرم دشتی صاحب مئے کراچی ءَ دیوان باں، گوادر ءَ باں، وتی وہد ءَ چہ وہد کشیت ءُ مئے دیوان ءَ بہر زوریت۔ جی واجہ اکرم دشتی صاحب ءِ منتوار ایں۔ گڈی شیلڈ ءَ کہ است من وت دئیگ لوٹاں، وتی سنگت، وتی دوست، وتی مہروانیں ہمبل، اے سوسائٹی ءِ سجہیں ڈبہ اے کوپگاں، تچکا، کوئٹہ، کراچی، زیمر ڈاک ءِ مئے چاپ ءُ شنگی کار بہ بنت، کتابانی چاپ ءُ شنگی کار بہ بنت، سوسائٹی ءِ کار بہ بنت، ہر وہد ءَ گوں ما ہمراہ دار انت۔ من وتی دوست اسحاق جان، اسحاق رحیم ءَ کسے وتی دستاں گوں شیلڈے دئیگ لوٹاں۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔